سنڌو ماٿري جي تهذيب تي تحقيق جي سلسلي ۾ آئون رخ سنڌي اوهان سان مخاطب آهيان. سنڌو سڀيتا تي تحقيق ڪندڙ ماهرن بابت ڳالهه ٻولهه جي سلسلي ۾ اڄ پاڻ بي بي لال بابت ڳالهه ٻولهه ڪنداسين. برج باسي لال انڊيا جو مشهور آرڪيالاجي ماهر آهي. سندس جنم 2 مئي 1921 ۾ انڊيا جي رياست آگرا جي شهر جهانسي ۾ ٿيو. پاڻ بي بي لال جي نالي سان مشهوري ماڻي. بي بي لال سنسڪرت زبان ۽ ويدن بابت الهه آباد يونيورسٽي مان ماسٽرس جي ڊگري حاصل ڪئي. ماسٽرس ڪرڻ بعد بي بي لال آرڪيالاجي ۾ دلچسپي ورتي ۽ 1943 ۾ برطانيا جي آرڪيالاجسٽ مارٽيمر ويلر وٽ ٽرينيء جي حيثيت سان ڪم ڪرڻ جي شروعات ڪئي ۽ مارٽيمر ويلر جي نگراني هيٺ ٽيڪسيلا جي کوٽائيء ۾ بهرو ورتو، جنهن بعد پاڻ هڙاپا جي قديم ماڳ تي 50 سالن تائين کوجنا ڪئي. پاڻ 1968 کان 1972 تائين آرڪيالاجيڪل سروي آف انڊيا جو ڊائريڪٽر جنرل رهيو. هن Indian institute of advance studies شمال ۾ به ڊائريڪٽر طور ذميواريون نڀايون. پاڻ يونيسڪو جي ڪيترن ئي ڪاميٽين ۾ ميمبر به رهيو. انڊيا جي حڪومت طرفان کيس سندس آرڪيالاجي جي شعبي ۾ خدمتن جي عيوض پدما ڀوشن ايوارڊ سان به نوازيو ويو. پاڻ آرڪيالاجيڪل سروي آف انڊيا جي تعاون سان انڊيا سميت افغانستان ۾ ٻڌ دور جي قديم ماڳن تي به تحقيق ڪئي. بي بي لال 1950 کان 1952 تائين مهاڀارتا جي قديم ماڳن تي به ڪم ڪيو. پاڻ راجستان ۾ سنڌو سڀيتا جي قديم ماڳ ڪاليبنگن تي به تحقيق ڪئي. ديوي لال جا ڪيترائي ڪتاب ۽ 150 کان وڌيڪ تحقيقي مقالا قومي ۽ بين الاقوامي سطح جي رسالن ۾ شايع ٿي چڪا آهن. مهرباني.